أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام خوب هستید همه شما دوستان و عزیزان؟ بله من خوب هستم. خوب متشکرم. اسم شما چی؟ خانواده شما خوب هستند دوستان؟ بله انشاءالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید. سلامت باشید. دوستان ما چه میخوانیم؟ من درس واضح های جدید یاد گرفتید؟ آپ لوگوں نے نیو ورڈ یاد کیے؟ ہمیں ہندوستان یاد گرفتن؟ خیلی خوب بخوانیم درس شروع کنیم. بله کردار فاطمه سلام خوب هستی شما؟ وعلیکم السلام آقا من خوبم شما خوبی؟ خوبم. اسم شما چیست؟ اسم من کردار فاطمه است. شما اهل کجا هستی؟ من اهل هند هستم. کجا زندگی میکنی؟ من در لکھنؤ زندگی میکنم. شغل شما چیست؟ من دانشجو هستم. بله خیلی خوب. شما بفرمایید خانه شما آشپزخانه دارد؟ بله آقا. بگید بله خانه من آشپزخانه دارد. خانه من آشپزخانه دارد. یخچال کجاست؟ فاطمه یخچال کجاست؟ یخچال در آشپزخانه است. سلام آشپزخانه است. کردار فاطمه یخچال در آشپزخانه است. بله تخت کجاست؟ تاکہ خواب است. تخت در اتاق خواب است. باقی لوگ مائک بن کے کردار فاطمہ سے بات کر رہا ہوں. باقی مائک بند کر کے جواب دیں. تخت در اتاق خواب است. خوب شما بفرمایید اتاق شما پنجره دارد؟ بله آقا. بله اتاق من پنجره دارد. بله اتاق من پنجره دارد. خیلی خوب. شما در آشپزخانه چه کار میکنی؟ بگید من در آشپزخانه غذا میپزم. متوجه هستی؟ حفیظه سلام خوب هستی شما؟ وعلیکم السلام. بله خوبم. شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستند؟ بله آنا خوبند. خوش میگذرد؟ بله خوش میگذرد. مسرت جان میخواهد با شما درباره لوازم خانه حرف بزند. لوازم خانه گھر کی ضروریات کی چیزیں، یہی جو ہم نے کل ورڈز لکھے ہیں. مسرت جان حفیظه با حفیظه درباره همین چیزهایی که ما خواندیم حرف بزنید، گفتگو کنید. سلام مسرت. مسرت دیگه مشغول هستن شاید. بله بله. خب شما با عذرا بطول حرف بزنید درباره لوازم خانه. هستید عذرا بطول؟ سلام. جی آقا آڈیو بھی خراب آ رہی ہے، ویڈیو بھی پاز ہو گئی. آپ کے نیٹ ورک پرابلم ہے، آپ دوبارہ کنیکٹ کیجئے. باقی لوگوں کے تو ڈسٹرب نہیں ہے؟ نہیں آقا میرے ساتھ بھی ہو رہا ہے. نہیں آقا. نہیں صحیح آ رہی ہے آواز؟
بله بله آقا. آقا. عذرا بطول هستی کیا رہی ہے؟ شما؟ بله خیلی درست خوب. است. بله خب شما با دیگه چه کسی حرف میزنی؟ با طاهره کاظمی حرف بزنید حفیظه. بله. سلام عزیز حفیظه. سلام. شما خوبی؟ بله من خوبم. شما خوبی؟ بله من هم خوبم. خانواده شما چه خبر؟ بله انا خوبم. خانواده شما چه خبر؟ آنها خوب هستند. شما اهل کجا هستی؟ من اهل الہ آباد هستم. شما اهل کجا هستی؟ من اهل لکنو هستم. شما خانه شما اتاق خواب دارد؟ بله خانه من اتاق خواب دارد. خانه شما آشپزخانه دارد؟ بله خانه من آشپزخانه دارد. چه چیزی ها آشپزخانه دارد؟ چه چیز غذا. بله بله آقا. بفرمایید حرف چه بزنید. چیزها آشپزخانه دارد؟ چه چیزها در آشپزخانه است ایسے کہہ لیجئے چه چیزها در آشپزخانه است. آشپزخانه در ظرف است. نه در آشپزخانه که ظرف اجاق گاز یخچال در بله. آشپزخانه است. بله. بله بس تمام ہو گیا. بولو. سیب کجا است؟ سیب در یخچال است. مایکروویو کجا است؟ مایکروویو در یک آشپزخانه است. خانه شما اتاق پذیرایی دارد؟ بله خانه من اتاق پذیرایی دارد. خانه شما ایک ہی یہ بھی بولیں وہ بھی بولیں کبھی کبھی پوچھیں. بله بله بله. پوچھیں. خانه شما راه پله دارد؟ راہ پلے بله خانه من راه پله راہ دارد. پلے دارد. بله آقا. خب شما کجا ظرف میشویی؟ من در آشپزخانه ظرف می شوم. من در ظرفشویی مثلا ظرف میشویم. ایرم نقوی سلام خوب هستی شما؟ ایرم نقوی وعلیکم السلام آقا. کائنات نقوی ممنون. میخواهد با شما حرف بزنند. کائنات نقوی با سلام کائنات علیکم. آبدی با هم حرف بزنید. زود باشید. سلام خواهر. سلام خواهر. حال شما خوبی؟ شما خوبی؟ بله خوبم ممنون. بله شما من خوبی؟ خوبم. بله من خوبم. آیا شما خانه دارد؟ داری آیا شما بله. خانه در آفریقا داری؟ زندگی میکنم. بله من خانه دارم. من خانه دارم. شما ظرف شویی داری؟ شما خانه شما چند اتاق داری؟ نہ خانے میں داری کیوں کہہ رہی ہے؟ دیکھیے میں نے کتنا سمجھایا تھا نہاد اور بالے دار ہے. کتنا سمجھایا تھا میں نے ارم کہ نہاد کسے کہتے ہیں جس کے بارے میں بتایا جا رہا ہے. تو خانہ شما میں شما نہاد ہے یا خانے نہاد ہے؟ گھر کے بارے میں پوچھ رہی ہیں یا شما کے بارے میں پوچھ رہی ہیں؟ خانہ شما چند اتاق دارد تو داری کیوں کہہ رہی ہیں آپ؟ کتنی بار کہا ہے کہ جملے میں نہاد پہ توجہ دیجئے اسی کے اعتبار سے دارن داری آئے گا. خانہ شما شما دیکھ کے آپ نے داری لگا دیا جبکہ شما کے بارے میں نہیں پوچھ رہی ہیں آپ خانہ شما کے بارے میں پوچھ رہی ہیں. آپ گھر کے بارے میں پوچھ رہی ہیں اور گھر ہے تھرڈ پرسن. خانہ شما کتنا سمجھایا تھا؟ خانہ شما چند اتاق دارد نہ یہ کہ داری. بله خانه من سه اتاق دارد. خانہ من سے اتاق دارد. خانہ من سے اتاق دارد. سه اتاق دارد. شما ساعت داری؟ ببخشید خواهر. شما ساعت شما داری؟ شما ساعت داری؟ بله من اتاق خواب دارم. ساعت بله. شما ساعت داری؟ بله من 2 ساعت دارم. بله من 2 ساعت دارم. یک ساعت بله من من 2 ساعت ساعت دارم. دیواری دارم. من 2 ساعت دیواری دارم. بله. دیوار پول داری. شما کجاست؟ پول شما کجاست؟
حول شما کجاست؟ حلیمان در حمام است. حلیمان در حمام است. در حمام. بله متوجہ آیا ہستی؟ آشپز خانه شما؟ بله یہ آپ لوگوں کی گفتگو سے لگ رہا ہے کہ کسی نے کتاب کھول کے بھی نہیں دیکھی ہے، ان ورڈز کو سمجھنے کی کوشش بھی نہیں کی ہے. اتنا پریکٹس، اتنا سمجھانے کے بعد بھی آپ اتنا سا کام نہیں کر سکتے تھے کہ ان ورڈز کو یاد کرتے. اگر یاد کرتے تو یہ ورڈز ذہن میں ہوتے، جھٹ جھٹ ایک دم بڑھ بڑھ کے ایک دم سے باتیں کرتے آپ. لیکن کیونکہ آپ نے ورڈز دہرائے نہیں ہیں اس لیے آپ ایسے کر رہی ہیں سوچ سوچ کے. آپ لوگ کتنے افسوس کی بات ہے کہ اتنی محنت کرتا ہوں میں کہ آپ لوگوں کو ڈسٹرب نہ ہو، پنکھا بھی بند ہے، پسینے میں تر ہوں میں، آپ لوگوں کو زحمت نہ ہو. لیکن آپ دیکھیے کیا کرتے ہیں میرے ساتھ کہ ورڈز بھی نہیں دہرائے آپ لوگوں نے. میں لکھ دیے اوپر سے میں نے اسی وجہ سے، پھر بھی نہیں وہ گفتگو کر پا رہے آپ انہیں دیکھ کے. تخت کجاست؟ در اتاق خواب است. خانه شما چند اتاق خواب دارد؟ خانه من 2 اتاق خواب 1 آشپزخانه دارد. بله شما بفرمایید مثلا یخچال کجاست؟ یخچال در آشپزخانه است. شما کجا غذا میخوری؟ من در اتاق پذیرایی غذا میخورم. در آشپزخانه چه کار میکنی؟ من در آشپزخانه غذا میپزم. کجا میخوابی؟ در اتاق خواب میخوابم. روز کی گفتگو میں اتنے دن سے کرتا آ رہا ہوں، پریکٹس کرا رہا ہوں، لیکن آپ لوگ ایسے کر رہے ہیں جیسے پہلی بار زندگی میں آپ نے یہ چیزیں دیکھی ہیں اور سنی ہیں. خانه من بگید مثلا خانه شما حیات دارد؟ بله خانه من یک حیات بزرگ دارد. یک حیات بزرگ دارد. آیا حیات شما باغچه دارد؟ بله خانه من باغچه دارد و در باغچه من یک درخت سیب و یک درخت انگور وجود دارد. کتنی آسان باتیں ہیں، اسی لیے میں نے سامنے ورڈز لکھ دیے. نہیں بول پا رہے کا مطلب یہ نہیں ہے کہ یہاں کچھ کمی ہے، آپ میں کمی ہے کہ آپ نے دہرایا نہیں ہے. آپ میں بالکل بغیر تکلف کے کہہ رہا ہوں، چاہے آپ سب کو برا لگے، آپ نے دہرایا نہیں ہے. دہرائے گا الگ ہی پتہ لگ جاتا ہے. شازیه سلام، خوب هستی شما؟ بله آقا من خوبم، شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما خوب هستند؟ بله آقا آنا خوب هستم. خانواده شما چه خبر؟ مہینے سے جو لوگ میرے ساتھ فارسی پڑھ رہے ہیں آپ میں سے بتائیے کوئی نیا ورڈ ہے اس میں ایک ورڈ بتا دیجئے کہ نیا ہے. قسم کھا کے بتا دیجئے کہ ایک ورڈ بتا دیجئے کہ نیا ہے. 2-3 مہینے میں بھی اگر آپ کو یاد نہ ہوا، یا جو 1 مہینے سے 15 دن سے 20 دن سے آ رہے ہیں تو پھر افسوس ہے. خوب شازیه شما با مریم خان حرف بزنید. خوب آقا. مریم خان سلام. خیلی خوب، چیکار کنیم دیگه. وعلیکم السلام. مریم خان شازیه سلام مریم بزنید. هلو شازیه شما مشغول هستی؟ بله نہیں آقا ان کی آواز نہیں آ رہی. خوب هستی شما؟ بله آقا من با مریم خان حرف بزنید. گفتگو سلام مریم. مریم خان دیگه فریضه. شازیه شما با فریضه حرف بزنید. شازیه با فریضه. خوب آقا. بله آقا. سلام فریضه. وعلیکم السلام. شما خوبی؟ من خوبم. شما خوبی؟ بله من خوبم. خانواده شما چه خبر؟ آنا خوب هستن. و خانواده شما چه خبر؟ بله آنا خوب هستن. شما چند در خانه شما چند پنجره دارد؟ در خانه شما دارد نہیں آئے گا. در خانه شما چند پنجره وجود دارد یا در خانه شما چند پنجره است. خوب آقا. خانه من 2 پنجره دارد. بله. خانه شما راه پله دارد؟ بله خانه من راه پله دارد. خانه شما چند راه پله دارد؟ فقط یک پله دارد.
و شما ظرف را کجا شویی؟ کجا میشویی؟ شما ظرف کجا میشویی؟ من ظرف در ظرفشویی میشویم. ظرفشویی کجاست؟ ظرفشویی کجاست؟ ظرفشویی کجاست؟ آشپزخانه بله در آشپزخانه است. ظرفشویی در آشپزخانه است. بله. شما کجا دوش میگیری؟ شما کجا دوش میگیری؟ در حمام دوش میگیرم. دوش گرفتن کہتے ہیں شاور لینا. دوش گرفتن یعنی شاور لینا. شاور لینا یا نہانا. تو اس کا مطلب دوش کے معنی کیا ہوئے؟ شاور. دوش کے معنی کیا ہوئے؟ شاور. شاور جو پانی چلتا ہے اسے کہتے ہیں دوش. دوش یعنی شاور. انگلش میں جب ہم بولتے ہیں کیا کہتے ہیں؟ شاور لینا. کہاں گئے تھے بھائی؟ میں ذرا شاور لے رہا تھا یعنی نہا رہا تھا. دوش کہتے ہیں شاور کو. دوش گرفتن یعنی شاور لینا یعنی نہانا. شما کجا دوش میگیری؟ من در حمام دوش میگیرم. بله. در اتاق پذیرایی چه چیزها مبل کجاست؟ مبل در اتاق پذیرایی است. متوجه هستی دوستان یا نه؟ بله آقا. شما چند تا ساعت دیواری داری؟ من 2 ساعت دیواری دارم. ساعت دیواری یعنی دیوار گھڑی. ساعت دیواری. ساعت موچی. ساعت موچی. موچ کہتے کلائی کو. ساعت موچی یعنی کلائی گھڑی. ساعت موچی یعنی کلائی گھڑی. ساعت دیواری یعنی دیوار گھڑی. کولر. کولر مت پڑھیے گا فارسی میں. کولر. کولر 2 چیزوں کو کہتے ہیں. ایک ہوتا ہے کولر آبی, ایک ہوتا ہے کولر گازی. کولر آبی کہتے ہیں وہی کولر جو ہم چلاتے ہیں گرمیوں میں پانی ڈال کے, پنکھا جو ہوتا ہے اسے کولر آبی. لیکن ایک کولر گازی ہوتا ہے, اسے اے سی کو کیا کہتے ہیں؟ کولر غازی. کولر گازی. کولر گازی یعنی اے سی یعنی ایئر کنڈیشنر. اے سی ایئر کنڈیشنر. ایئر کنڈیشنر اے سی ایئر کنڈیشنر کولر گازی. کولر آبی, آب یعنی پانی, پانی والا کولر. بلے. شما کولر آبی داری ہے کولر گازی؟ من دونوں دارم. دونوں داری. من هر دو دارم. من هر دو دارم. من هر دو دارم. بله خیلی خوبه که هر دو داری. خیلی خوب. سیب کجا؟ سیب در یخچال است. اب ذرا مائک بند کر لیجیے. آپ لوگ خود سے تو بات کرنے کے لائق ابھی ہے نہیں بہت سے لوگ, کیونکہ پریکٹس آپ لوگوں نے اکثر نے جنہوں نے کی ہے وہ ذرا اپنے آپ کو برا نہ مانے, میں ان لوگوں کو الگ کر رہا ہوں. جن لوگوں نے نہیں کی میں انہیں کہہ رہا ہوں. اب آپ مائک بند کیجئے کیونکہ ورڈز ہم یاد کر چکے ہیں. اگر مائک آن بھی کریں گے تو چلے گا کیونکہ کوئی چیز مس نہیں ہوگی. جو لوگ اب مس سمجھ رہے ہیں وہ کل اس کا مطلب کلاس میں نہیں تھے. یہ ورڈز میں کل لکھوا چکا ہوں. اب میرے ساتھ بولیے. سلام. بله من خوب هستم. بله من خوبم. شما خوبی؟ ایک کے بعد ایک مت بولیے, ساتھ بولیے, ساتھ بولیے, ورنہ ایک ایک کا جواب سنوں گا تو 35 سیکنڈ لگیں گے 35 لوگوں کا سننے کے لیے مجھے. خانواده شما خوب هستند؟ بله خوب هستند. ببخشید شما اهل کجا هستی؟ من پاکستان هستم. شما چند تا خانه داری؟ خانه شما چه دارد؟ خانه من خانه من 2 اتاق خواب, 1 اتاق پذیرائی, 1 اتاق مطالعه, 1 آشپزخانه, 1 دستشویی, بله 1 دستشویی و 1 حمام دارد. یک حمام دارد و یک حیات بزرگ دارد. یک حیات بزرگ دارد. در حیات من یک باغچه وجود دارد. در باغچه من درخت سیب و انگور و گلاب وجود دارد. درخت سیب و انگور و
گلاب گلاب دارد. بله. تخت در اتاق خواب است، مبل در اتاق پذیرایی است. اتاق من دو پنجره یک در دارد، دو پنجره و یک در دارد. بله. ها بله. اجاق آشپزخانه چه دارد؟ آشپزخانه یک اجاق گاز، یک یخچال و یک ظرفشویی دارد و یک کابینت دارد. یک کابینٹ یعنی کیبنٹ، جو آج کل کیسے چلتا ہے. آپ نے آج کل کے کچن دیکھے ہیں، یہاں پہ گیس چولہا رکھنے کا سلیب بنی ہے، اوپر ایک لکڑی کا بنا دیتے ہیں، وہ کھول کے برتن اس میں کیا رکھتے ہیں، برتن مسالے سامنے اس کے اندر رکھتے ہیں. فوٹو ابھی دکھاؤں گا تو آپ سمجھ جائیں گے. سمجھ میں آ رہی ہے؟ بھلے آقا سمجھ. بله. در اتاق من یک کولر آبی و یک بخاری وجود دارد. بخاری یعنی روم هیتر. بخاری. بله. در اتاق مطالعه من، در اتاق مطالعه یعنی اسٹڈی روم. در اتاق مطالعه من 4 صندلی و یک میز بزرگ وجود دارد و یہ دو تا قفسه کتاب. دو قفسه کتاب یعنی دو الماری کتابیں، دو الماری کتابوں کی. بھلے دو اتاقیں. و در اتاق خواب یک موبل وجود دارد. متوجه هستید؟ بله آقا. خانه من خیلی بزرگ است. اب اگر آپ سے میں کہوں اپنے گھر کے بارے سے ریلیٹڈ 20-30 لائنیں لکھیے مثال کے طور پر، آپ گھبرائیے گا مت کہ 20 لائنیں کتنا آسان ہے. آپ بولیے خانہ من یہ خانہ بزرگ دارم، خانہ من یک پارکینگ و یک حیات بزرگ دارد. در حیات من یک باغچه وجود دارد. در باغچه خانه من، در باغچه خانه من، میرے گھر کے باغیچے میں یک درخت سیب و یک درخت انگور و یک درخت و چند تا درخت و درخت گلاب وجود دارد. متوجه هستید؟ بله آقا. خانه من 4 اتاق دارد. 2 اتاق خواب، یک اتاق مطالعه، یک اتاق پذیرایی دارد. در اتاق من 2 پنجره و یک در دارد. تخت در اتاق خواب است. در اتاق مطالعه 4 صندلی و یک میز بزرگ دارد. کیف من روی میز است. اتاق مطالعه من 2 قفسه کتاب دارد. من هر روز در اتاق مطالعه من هر روز در اتاق مطالعه درس میخوانم، تمرین مینویسم. بله. خانه من یک دستشویی و یک حمام بزرگ دارد. در حمام یک دوش وجود دارد. در دستشویی یک آینه، یک حوله، یک روشویی وجود دارد. روشویی یعنی رو یعنی چہرہ، روشویی چہرہ دھونے، واش بیسن. روشویی یعنی دستشویی جو ہے وہ دستشویی پتا کسے کہتے ہیں؟ وہ جو سب چیزیں آ جاتی ہیں، سب چیزوں کو ملا کے دستشویی کہا جاتا ہے. دستشویی کے اندر ایک واش بیسن ہے، تولیہ ہے، آئینہ ہے، یہ سب جو مکس ہوتے ہیں وہ سب کو کہلاتا ہے دستشویی. ٹوائلٹ. بھلے. خانہ من 2 تا ٹوائلٹ دارد. بھلے. ماشین من در پارکینگ است. خانه من 3 طبقه است. خانه من 3 طبقه یعنی 3 فلور کا. میرا گھر 3 فلور کا ہے، 3 مالا ہے. خانه من 3 طبقه است. طبقه پایین برادر بزرگم در طبقه پایین زندگی میکنند. میرا بڑا بھائی نچلے فلور پہ رہتے ہیں. بھلے. پدر و مادرم در بھلے طبقه بالا زندگی میکنند. میرے ممی پاپا اوپر والے فلور پر. من در طبقه دوم زندگی میکنم، یا من در طبقه
وسطی درمیانی، من در طبقہ وسطی زندگی بھی کنم. من یک کیف بزرگ و دو خودکار آبی، سه خودکار مثلا مشکی دارم، یک کیف بزرگ و من یک جامدادی دارم. دیکھیے سب چیزیں کیا ہیں، یہ کتنے جملے بول سکتے ہیں آپ؟ کتنی دیر سے بول رہا ہوں میں؟ لیکن صرف پریکٹس کی بات ہے، لیکن صرف پریکٹس کی بات ہے. ورنہ ایمانداری سے بتائیے جو 2-3 مہینے سے آ رہے ہیں، بتائیے ان میں سے کوئی ایسا ورڈ جو نیا ہو؟ کوئی ہے نیا؟ کوئی یہ کہے کہ میں مثلا کئی دن سے نہیں آئی تھی یا نہیں آیا تھا، بتائیے کیا یہ چیزیں نئی ہیں؟ نہیں، یہ وہی ہے جو بلے نگاہ کنی دوستان بھی آئیں درس ششم خانے واجہا و اصطلاحات، نئے ورڈز ہیں یہ. اتاق خواب، راہ پلے، یہ ہم پڑھا چکے ہیں. اتاق خواب بیڈ روم، راہ پلے زینہ، یہ سب ہم آشپز خانے یعنی کچن. اتاق پذیرائی یعنی گیسٹ روم. پنجرے، کھڑکی. دستشوئی یعنی جسے ہم لیٹرین باتھ روم استعمال کرتے ہیں. دیوار یعنی دیوار. باغچے یعنی باغیچہ. پارکنگ یعنی پارکنگ. حیات یعنی صحن. کابینٹ یعنی کیبنٹ، جسے بہت سے لوگ نعمت خانہ کہتے تھے پہلے اور بہت سے گنجینہ کہتے تھے. اجاق گاس، گیس چولہا. ظرف شوئی، سنک جس میں برتن دھوتے ہیں. مائکروویو انگلش ورڈ ہے مائکروویو. یخچال فریج. ماشین لباس شوئی واشنگ مشین. تخت بیڈ. ساعت گھڑی. بخاری روم ہیٹر ہوتا ہے. کولر اے سی کو بھی کہتے ہیں، اس کولر کو بھی کہتے ہیں. پردے یعنی پردہ جو کھڑکی پہ دروازوں پہ پڑا ہوتا ہے. موبل صوفہ. فرش یعنی فرش. ٹیلی ویژن ٹی وی. دوش کہتے ہیں شاور کو. ٹوائلٹ کو. آئینے شیشے کو. حولے مرر کو. حولے کہتے ہیں تولیہ کو. طبقہ بالا اوپر کا فلور. طبقہ پائن نیچے کا فلور. اپارٹمان اپارٹمنٹ کو کہتے ہیں. پشت پیچھے. جلو آگے. بیرون باہر. توئے در میں. کنار نزدیک. بین بیچ میں. متوجہ ہستی دوستان؟ کوئی نیا ورڈ؟ دیکھیے اہداف درس. اس درس کے جو ہدف اور مقصد ہیں کیا ہے؟ اس درس کو پڑھنے کا مقصد انتظار می رود. یہ انتظار ہے یعنی یہ آپ لوگوں سے ایکسپٹ کیا جاتا ہے کہ دانشجو اسٹوڈنٹ پس از خواندن درس اس درس پڑھنے کے بعد یہ 5 چیزیں اسے آ جانی چاہیے. نمبر 1 با واجہ ہا یہ قسمت ہا یہ مختلف منزل. گھر کے مختلف حصوں کے ورڈز جو ہیں اور اس کے لوازم منزل، گھر کی ضروریات، اس کے مختلف پارٹس، کمرہ، بیڈ روم، یہ وہ کھڑکی، ان چیزوں سے اور ہر ایک کی جگہ سے، گھر کے اندر ہر ایک کی جگہ کیا ہے اس سے آشنا ہو. کچن کہاں ہے، یہ کہاں ہے. بھلے آشپز خانے یمن کنارے. آشپز خانے یمن کنارے اتاق خواب است. اتاق خواب یعنی بیڈ روم کے برابر میں ہے. بھلے با مفہوم واجہ تا بھی سمجھ میں آ جانا چاہیے. تا یعنی وہی چنتا شما چنتا کتابداری. با کاربرڈ نشانہ اضافے آپ کو استعمال کر جانا آنا چاہیے، جو کہ میں آپ کو پیچھے توضیح دے چکا ہوں. اضافت کی دیکھیے ترکیب 2 طرح کی ہوتی ہے، ترکیب اضافی، ترکیب وصفی. دونوں کی نشانی اور علامت ایک ہے، کہیں پہ زیر کہیں پہ یا. خانہ من، خانہ شما اس میں یا ہے. کتاب من، کتاب تو. اتاق من اس میں زیر ہے. زیر نیچے، رو اوپر، پشت پیچھے، جلو آگے، بیرون باہر، تو اندر، کنار نزدیک، بین بیچ میں. ان چیزوں سے آپ کو واضح آشنا ہو جانے چاہیے. دیکھیں میں ان کو جملہ بنا کے دکھاؤں، ابھی آپ آشنا ہو جائیں گے. ابھی آپ آشنا ہو جائیں گے ان ورڈ سے. دیکھیے میں ابھی جملہ بول رہا ہوں، غور کریے گا. زیر کتاب مان یا کتاب مان زیر کیف است یا سطل زبال زیر میز است. کتاب یا بگید روی میز است. کتاب روی میز است. خانه من پشت مسجد است. میرا گھر مسجد کے پیچھے ہے. خانه شما جلوی مسجد است. آپ کا گھر مسجد کے آگے ہے. اب دیکھیے میں ویسے جملے بنا رہا ہوں، ورنہ یہ گھر کی بات چلے تو گھر کے اندر کی چیزیں بتا سکتے ہیں آپ. کیسے؟
کیسے؟ کفشمن زیر تخت است، کفشمن زیر تخت است. بله. کتاب روی میز است. دستشویی پشت اتاق خواب است. لیٹرین بیڈ روم کے پیچھے ہے. حمام یا بگید آشپز خانے جلوی اتاق خواب است، بیڈ روم کے آگے ہے کچن. بیرون دستشویی یا کہ حمام بیرون از اتاق است، کمرے سے باہر ہے. تویے حول تویے حمام است، تولیہ حمام کے اندر ہے. پارکنگ کنارے حیات است، پارکنگ کنارے حیات است، پارکنگ صحن کے کنارے پہ ہے. اتاق مطالعے بین اتاق پذیرائی و اتاق خواب است، بین اتاق پذیرائی و اتاق خواب است. بیڈ روم اور ڈرائننگ روم کے بیچ میں ہے. اسٹڈی روم بولیے. اسٹڈی روم بین اتاق پذیرائی و اتاق خواب است. گیسٹ روم اور بیڈ روم کے بیچ میں ہے. اور یہ آ جانا چاہیے انہیں گھر کے اتاق حیات وغیرہ، یہ سب اس درس کو پڑھنے کے بعد آ جانی چاہیے. اور آپ کو آ گئی ہوگی، میں کیونکہ ابھی آپ کو سب پریکٹس کرائی. پھر سے ورڈز اگر یاد ہیں تو سب سمجھ میں آ جائے گا، لیکن ورڈز جب یاد ہوں گے جب آپ کتاب کھول کے دیکھیں گے. اور کتاب نہ بھی کھولتے تو کاپی پہ تو لکھوایا ہی تھا میں نے. کون ہے جس کا مائک ڈسٹرب کر رہا ہے؟ باتیں ہو رہی ہیں. پہلے مائک بند کر لیجئے. خوب اب دیکھیے آپ یہاں کیا دکھ رہا ہے آپ لوگوں کو. جو انجینئر ہیں وہ زیادہ سمجھ جائیں گے، حالانکہ اس طریقے سے نقشہ بنا ہوا ہے کہ سبھی سمجھ رہے ہوں گے اسے دیکھ کے. چھت غائب کر دی ہے بس اس کی. کیا کیا ہے؟ چھت غائب کر دی ہے، ورنہ ایک اچھا خاصا بڑا خوبصورت گھر ہے یہ. نگاہ کنید یہاں حمام، آشپز خانے. خوب آشپز خانے. پنجرے یہاں پر یہ روم ہے نا، یہاں پہ کھڑکی ہے. پنجرے اس لیے یہاں پہ انہوں نے بنا کے دکھا دی کھڑکی، ونڈو. یہ کیا ہے؟ دستشویی. یہ باغچے. یہ کیا ہے؟ یہ باغیچہ. یہ کیا ہے؟ بڑا سا حیات. پارکنگ. یہ کیا ہے؟ دیوار. اتاق پذیرائی جسے ہال بھی کہتے ہیں ہم. کیا کہتے ہیں؟ ہال. دیکھیے یہاں پہ دیوار پہ ٹی وی لگ رہا ہے، یہ صوفے لگے ہوئے ہیں، یہ میز لگی ہوئی ہے. بھلے. رہ پلے زینہ. اتاق خواب بیڈ روم. سب سمجھ میں آ گیا آپ کو پورا گھر؟ بلے. کوئی ورڈ ایسا ہے جو اب سے پہلے نہ پتا ہو آپ لوگوں کو، یعنی جو لوگ 1-2 مہینے سے آ رہے ہیں؟ شنیدن. دیکھیے میں بار بار بھول جاتا ہوں. شنیدن. آج میں چھٹے درس کی آڈیو تو بھیج ہی دوں گا، لیکن اس شرط پہ کہ کل اس آڈیو کو سن کے آئیں گے. جو سن کے نہیں آیا اس کی غیر حاضری ہوگی، اس کے نمبر لکھ لوں گا میں نام، اس میں آپ کو لحاظ رکھا جائے گا. سب کو سننی ہوگی. پورے درس کی ایک آڈیو آتی ہے، اس درس کو کتاب PDF کھولیے گا، آڈیو سنتے رہیے گا، سب آپ کو اس میں بتا دیں گے. گفتگو را بشنوید. آپ اس گفتگو کو سننا ہے. پھر اس کے بعد دوبارہ گفتگو ہارا بشنوید. دوبارہ گفتگو کو سنیے اور اس جدول کو، اس نقشے کو کامل کیجئے. وہ مشخص کنید اور معین کیجئے. درباری چی قسمتی از خانے صحبت میکنن. گھر کے کس حصے کے بارے میں گفتگو ہو رہی ہے؟ کچن کے بارے میں، بیڈ روم کے بارے میں، اتاق پذیرائی کے، راہ پلے، دستشویی، باغچے، پنجرے، حمام، حیات. یہاں پر اس گفتگو کو سن کے آپ سمجھ جائیں گے کیا کہنا چاہ رہے ہیں. میں ابھی بھیج دوں گا. پھر دوبارہ دیکھیے. اب یہ تصویریں دیکھیے. واجہارا بشنوید و تکرار کنید. ان ورڈز کو سنیے اور تکرار کیجیے. بولیے. آشپز خانے. اب دیکھیے آشپز خانے کو ہم الگ کر دیتے ہیں. یخچال. میکروویو.
माइक्रोवेव उजाक गाज उजाक गैस चूल्हा है, देखिए क्योंकि अंदर फिट है ये। कभी आप सोचिए कैसा उजाक गाज है, ये गैस पास होने का ऊपर को धुआं जाने के लिए बना होता है उजाक गाज। कॉबिनेट, ये सब क्या है ये जो खिड़की बंद है ये कॉबिनेट। ज़र्फ़शुई, माशीन लिबास शुई, इसका नाम ना लिखा हुआ है, कौन बताएगा? अरे वो है सतले जुबाले। सतले जुबाले, आसान, सतले जुबाले। संदली, मीज, हो गया। आशपास खाने पूरा हो गया। उताके ख्वाब, कुलेर, बुखारी, बुखारी एक तरह का रूम हीटर होता है, इसमें गैस चलती रहती है, रूम को गर्म रखता है। सात, कमोद, उताके पजीराई, गैस, टेलीविजन, मोबल, फर्श भी कहते हैं, फाली भी कहते हैं, पर्दे, अरबी में पर्दे को क्या कहते हैं? सितारा, तो सितारा है। दस्तशुई, दस्तशुई देखिए किसे कहते हैं? आईने, ओले, मुशुई, इसे क्या है? दस्तशुई। और क्या क्या होता है दस्तशुई में? टॉयलेट, ये अंग्रेजी का और ये वैसे टॉयलेट। इसे कहते हैं दूश, शावर, दूश, दूश। ये दीगर गुफ्तगू को नहीं, एक दूसरे से बात कीजिए। मैं बोल रहा हूँ यखचाल कुजास्त, कमोद कुजास्त, कमोद दर उताके ख्वाब, ओले कुजास्त, दर हम्मामास। ऐसे ही इन सब की चीजों की आप गुफ्तगू कर सकते हैं। मोबल कुजास्त, मोबल दर उताके पजीराई, यखचाल कुजास्त, लिबास शुई कुजास्त, ज़र्फ़शुई कुजास्त, ज़र्फ़शुई ताक़ कुजास्त, ताक़ दर उताके ख्वाब, उताके ख्वाब, उताके ख्वाब छे दारद, उताके ख्वाब। देखिए यहाँ पर इतनी सी गुफ्तगू देने का मतलब ये नहीं है कि बस इतनी है। आप इन सबको, ये तो मिसाल दे दिया, आपको डेमो दे दिया, आप इन तमाम चीजों से गुफ्तगू कर सकते हैं इस तरीके से आगे हर चीज के बारे में। टॉयलेट, टॉयलेट, पीश गुफ्तगू बाकी इंशाल्लाह। चलिए कल पढ़ते हैं। ये क्या सफ़े हुए? तीन सफ़े हुए। ठीक है, कल इंशाल्लाह इसको और पढ़ेंगे। आप ये दाने, दोता, सेता, चहारता गिनती बताएंगे। खाने शुमा चंता उता के खाबदारत, सेता उता के खाबदारत, आसपास खाने आना चंता संदर, ये सब आप, मैं अभी ऑडियो भेज रहा हूँ जाते जाते मोबाइल से। आप, क्योंकि मैं छठा दर्स चल रहा, फिलहाल छठे की भेजूंगा, लेकिन कल से मैं छठे की, क्योंकि 2 दिन ये दर्स चलेगा, पूरी सुनिएगा। मैं पहले की भी, क्योंकि ताकि पिछले 5 दर्स भी आप सुन लें। ये हर दर्स की उसके साथ वीडियो ऑडियो भेज दूंगा आपको, सबको सुनना वाजिब है। और नंबर बहुत मुश्किल है, याद नहीं होगा जी, नंबर बहुत मुश्किल है। कमाल है। गिनती जी जी, आपने खोल के ही नहीं देखी, प्रैक्टिस ही नहीं की, मैं गारंटी से कह सकता हूँ। वरना प्रैक्टिस तो याद नहीं होती। आपकी अपनी जबान से ज्यादा आसान है उसकी गिनती। फारसी की यकीन नहीं आता तो इनमें कितने लोग हैं पूछ लीजिए। आपकी अपनी जबान से ज्यादा आसान है फारसी की गिनती। टेबल की तरह याद हो जाएगी। प्रैक्टिस करें तो एक ही दिन, एक दिन नहीं, मैं 10 मिनट, 15 मिनट, 20, ज्यादा 20 मिनट, 20 मिनट कोई प्रैक्टिस कर ले और आके मुझसे कह दे कि आपने कहा था, याद हो जाएगी। मुझे याद नहीं हुई, मैं मान जाऊंगा।
आका फिर कोशिश करें कि मगर पता नहीं क्यों हमें इतनी मुश्किल लग रही, हमें याद नहीं हो रही। क्योंकि आपने वीडियो सही से नहीं देखा, दर्स नहीं पढ़ा सही से, वरना इतनी आसान तो अपनी जबान की भी नहीं है आपकी गिनती। वसल्लल्लाहु अला मुहम्मदिन व आलिहि ताहिरीन। दोस्तान मैं ऑडियो भेज रहा हूँ, जरूर सुनिएगा। और ये पूरे दर्स का मुतालिया, पूरे दर्स की प्रैक्टिस करके आएंगे आप। कभी ये सोचे कि अभी तो 3 सफ़े पढ़ाए हैं, सबकी प्रैक्टिस करके आएंगे आप लोग। वर्ड्स मीनिंग देखिए, क्राइम है कि मैं इतनी मेहनत से आपको वर्ड्स लिखवाता हूँ और आप याद ना करें, तो ये क्राइम है। और इसका जवाब यहाँ नहीं, आपको कयामत में भी देना पड़ेगा, आप याद रखिएगा। कि हम जिस मकतब से ताल्लुक रखते हैं, उस मकतब का अकीदा यही है कि इसके बाद भी, इस दुनिया के बाद भी एक दुनिया है, और वो दुनिया बहुत बारीक है। बारीक है मतलब कोई चीज छूटेगी नहीं। फमन यअमल मिस्काल ज़र्रतिन खैरन यरा व मन यअमल मिस्काल ज़र्रतिन शर्रन यरा। लिहाजा आप लोग प्लीज ये सोच के कि मुझे धोखा दे रहे हैं, मुझे नहीं, अपने आप को दे रहे हैं, ऐसा कोई ना करे प्लीज। कोई ये ना सोचे, प्लीज पढ़ा करें। वसल्लल्लाहु अलैहि इंशाअल्लाह मुवफ़्फ़क़ व मुय्यद बाशिद, मुराक़िब खुदेतान बाशिद, खुदा निगहदार शुमा।